السلام علیکم. صبح بخیر دوستا. بعد از دی کی کراچی رفتم چې ما خو اپریشن کدوم از ورکدی دعای شم از مرحمت خدا اپریشن کامیاب شده چی ما درو روشن شده رਹੀه. امروز مادم صبح بعض یک موضوع کی اصل موضوع د فکر ایگو غیت نبود زی پیش بلی آزادی زیاد قبضرو بلی اختیارم زیاد قبضرم دیگو غیت دیگه باز مفصل دوباره گپ نگم گانم شتا کده بودم گپ نزده بودم دیگه یک ویدیو از ما دیگه چه بنده باشدم تازگی جور کدم قدر دیر نمشه که یگو انسان حق نداره که از خاطری پسندی از خود خو از خاطری نفرت از خود خو از خاطری عشق و محبت خود خو از خاطری عقیده خو او تو پورا قوم را نقصان برسنه. من یه دلیل قدر گفتم دیگه اوغنورم گفتم آزرارم گفتم پنجابیرم گفتم کلو دلایل گفتم بس یگو دوست دزو اعتراض کده بود 100% ویدیو رو توغ نکده بود دزو اعتراض کده بود که مردم را هر کس کی اختیار داره هر چیز را پسند منا بیل پسند کنه دیگه دیزی ما خود ما متفقم ما لیکن وہ آدم چونکه ویدیو رو گوش نکده بود از این خاطر می گبر داده گو خیال چمده که ما مگم بایی مردم از دل از ما خوش کنه ما همیشه شمار گفتم اگر در هر ویدیو خود نگفتم در اکثر ویدیو گفتم که ما خود خورا ایگو عقل کل فکر ننم ما هیچ غیدی تر فکر ننم که هرچی ما گفتم امو صحیح هیچ غیدم ایتر باور ندارم اتنا ما مفهمم دیگه کس نمفهمه اکثر اوقات شما خواهش نم که می موضوع که ما گفتم از فکر خود خود گفتم مطابق علم و معلومات خود خود گفتم اگر شما مگین نه ایتر نیا دلیل بگین منطق بگین تاکه ما یاد بگیرم دیگه هم یاد بگیرم همیشه هم ایتر گفتم علی د هر ویډیو کو ما تکرارم ننم که لالی ما عقل کل نیم ما هیچ غیدم نمگم که هر چیز ما گفتم شما خالی امر خوش کن یا هر چیز ما گفتم بھائی مو خوش هم نداره مو بایدی ترم نکنی که هر چیز که ما خوش دارم اور بلی دیگه مسلط کنم اور بلی دیگه تحمیل کنم که تو ما میره خوش کو و همزی خو بس جنجال پیدا میشه همزی خو اختلاف پیدا میشه ما بارها مثال دادم که مو رنگ رنگ کالا مفشی هر روز اختلاف داره خوراکای مو رنگ رنگ ما دیگه چیز خوش دارم میگو کس دیگه چیز خوش داره بوټای مقد بوټ دیگه فرق داره هیر اسټایل مقد هیر اسټایل دیگه فرق داره کالر مو حتی فرق داره هر چیز مو فرق داره لیکن مو سر زو هیچ غیر جنگ نمونه مشکل چیه که سری عقیده سری پسند و ناپسند سیاسی سری رجحان سیاسی همیشه مو سرزی بسیار بدتمیزی مونی بسیار بی‌حوصلگی مونی و کوشش مونی که یک بل دیگه خو مسلط کنی که یار ما اینی رو خوش دارم بس تم باید خوش داشته شی یا تو که خوش نداره تو که قد فکر از ما مخالف یا امو عقیده رو که ما ندارم یا امو سیاست رو که ما خوش دارم تو خوش نداره امو لیڈر رو که ما خوش دارم تو خوش نداره بس تو دشمنی بس تو کافری بس تو ازازرگی بوری بس تو یہ مطلب خلاصہ تو نہیں دیگه ما هستم تو نہیں ما همه خیمی امروز بلدیم زی گپ دیم برادرها انسان را پروردگار عالم از سریش چی از خمیر چی انسان را با اختیار خلق کنه اختیار داده حتی ما وی گور نقل کدم میگو دیگه د تفصیل نقلم حتی انسان را تازی حضرم اختیار داده کہ وہ د خلاف امزو نعمت د خلاف امزو نعمت پروردگار عالم کی کلانترین نعمت زندگی ہے حتی تو میں تنی کی د خلاف زندگی خو عمل کنی تو خودکشی ہم تو اختیار داده لیکن خودکشی را حرام قرار داده یہ اس کجا یہ تر اختیار داده پروردگار عالم نا پروردگار عالم کی اختیار داده وقت کی امنا کی زیاد سنگ اسلام را د سینه خمزنا خسن ازنا خواهش نم کمیر د غور گوش کنه ما درو بیانیه اسلام را مگم وقتی که مغازرت یادو را پروردگار عالم جور کت روح خود منش انداخت تیرا حرکت تا تیرا زندگی دت از تمام اول کار رہی کت کہ وعلم الادم اسماء کلها
ازی پیش آیت چی مزید پیش ہستا سورہ بقرہ آیت نمبر 31 مگا کہ خداوند عالم نا موضوع تمام چیزا را نا موضوع تمام علوم را خصوصیات چرا صفات چرا بشر را نشان دت بشر را یاد دت بس فرشتہ ہار گفت کہ باین اگر شمو یاد درین شمو بگین بس باور کن کہ اصلاح انسان شموک دا زیاد علم درا انسان شموک دا زیاد شعور درا ازی خاطر ما انسان را آزادی و اختیار دلو منال ینی قبر باید شما نوٹ کن کہ آزادی و اختیار انسان وابستگی دا شعور شدرا وابستگی دا تحصیل علم شدرا ہر چقدر کی علم کلوتر شد معلومات کلوتر شد شعور کلوتر مشا اختیار کلوتر مشا مو شیع اسنا شری اصولی امنا کی تقلید را بلے شی ایماندارا موزی خاطر از مجتہد تقلید درے کی موم کی ہر چیز را مونم فامی لہذا وہ از ایک آدمی کی عبور درا بلے فقہ بلے دین و مذہب مسائل دینی و مذہبی بلے علوم دینی بلے شریعت مو باید ازو تقلید کنی چونکہ مو ہر چیز را نمو فامی لہذا بس گا وزر گوش منی دا یک بلوک جایا شیعہ اخباری کی اختلاف درا وہ مگا ٹھیک ہے کہ مو یک بلوک چیزار نمو فامی لیکن مو ظلم استفادہ نہیں ضرور نہیں کہ مو یہ کس تقلید کنی خو یہ گب از اولا بلی زی گب زدو می دیگا طرف مورا انسان بالکل اختیار درا انسان اختیار شی دا حد علم شی تعلق درا مثلا ما شمار مگم اگر موی امروز ٹرمپا مددی سی ٹرمپ پی دی ٹرمپ خود ایک بٹن زدو ایک فشاری تگما خود دنیا تبامنا چرا کینی آدم شعور شی و خسنی ہے کہ دا مفاد بشریت فکر کنا یہ دا مفاد خود دا مفاد کشور کو فکر منا یہ کوشش درا کہ تمام دنیا زیر نگی نزی بشا لہذا یہ آدم وقت اختیار نہ دوائی دشتا بشا کہ تمام وسائل تباہی دنیا دا اختیار ازی بشا یہ آدم باید وقت اختیار نہ دشتا بشا کہ تمام خزانہ ہائی کی از امریکہ یا از دیگا دنیا ہے دیس تزیہ امانت قرض ہر چیز تھا وہ تمام را یہ تناق باید مصرف کنا امیر رقم اگر مو یک شمشیری بسیار تیز را ددیس یگو انسان دیو ہائیکل دیونا بیدی ایک انسانی بے شعور یا ایک انسانی بسیار کم شعور دشتا بشا ام اچ کار منا خالی سر موبرا نا خالی سر کٹ منا خوار کس روی بری جماعت کد شمشیر منٹی منٹی کدا پورتا ہونا نا لہذا بری اختیار علم ضروری ہے شعور ضروری ہے آگہی ضروری ہے بس بڑے پسند اگر بگی نا پسند خو بلیزو کس پابندی زدہ نہ میتا نا ما دا افغانستان دا زندان کی بودو ملایو مار مگوت کہ تو چرا مارا کتاب دادا بود که ما نوشته کنه من نامرده ال زنده دیگه یک بلوک شی امور بانا کد گفتی در خورده نه دیگه ما یک بلوک چیزا یادداشت کرده بودم کتابار که خوانده بودم من یادداشت کردم یک بلوک خیالات خود نوشته کرده بودم اونا مگو تو چرا خلاف انزی نوشته کرده چرا خلاف انزو نوشته کرده ما یار ما اینی جی بندی مار چی نوشته کردم در شما چیز کار داره شما دیست تو پای مرا قلف کردین اینی دماغ را قلف نمیتنین یار ذہن را قلف نمیتنین یعلم مو هیچ کس ذهنی گو کس قلف نمیتنه خود یک آدم را بدن چی قلف میتنه من تر که ما 6 سال دا تاریکی تیر کدوم نه اون تو کارا میتنه لیکن ایر کس قلف نمیتنه هر کس اختیار داره مثلا مردما خودن شم خبرین در بسیاری ملکا حتی پیروی شیطان نه مردما دا ہندوستان شما خبر دارین صدها بگوانا یگو کس تا ما نام اردوی شزیات برکتا یک دنا قپلو را تا دا انڈین لفظ باغ مگا لیکن دا اردو وال تیندوا یگو کس تیندوا را بگوان تیار کدا قپلور دیگا قپلو یک ازوگا دا بریکتر پلنگ مگا کی چیز مگا قپلو کی دیدے کی بلے ساری مگرمچ یا تمسا یا اجدر ٹوپ کا دس پس سر شمیگرا
یو کس اور بھگوان تیار کده اور مور عبادت نه یگو کس hatta شما uş keden muşra hatta ibadet buna muşra وزیک بلوک آدمای دی پسان امیتابھ بچن رو پیدا کده مورا تمام تلاق خو بلی امیتابھ بچن پورتا ہونا زنا مورا روی بری چی چوک چوک شده مورا بس پسکی چوک چوک شده مایا چیزی کی تلا دره بلی امیتابھ بچن پورتا ہونا امیتابھ بچن رو بھگوان مگا باز ادما غلام علی آواز خانی غزل خانی پاکستان کی دا انڈیا رفته بود جای پای موٹر چی را خاتنو ام جای پای موٹر چی خاک دبلی فرق خوشه مکد مکد بھگوان ای بھگوان ہے نا اینالی دا اختیار کدو کس کس گرسنه بیتنه که تو مشرف بھگوان تیار نہیں تو امیتابھ بچن بھگوان تیار نہیں تو تیندوارا قبلورا بھگوان تیار نہیں تو پیلر بھگوان تیار نہیں تو بیزو شادی را بھگوان نو قبول دره ای کس پابندی زده نمیتنه ایچ کس پابندی زده نمیتنه لیکن وقت کی شمشیر د دیس دیونا مات خو قتل عام نه اگر اختیاری تمام ٹرمپ مار تاولی ٹرمپ کنی خو ٹرمپ تو نار تمام نه لہذا آزادی وقت فائدہ دره کی علم تو قدر بشه آزادی دا حد اختیار مثلا امی اسکالرشپی یس کی اولاتا مورا اول کیساز بلوچستان شیخ ساق محمدی شیخ وار مرا دویم شی دختر ازمرا اینمین جی کیستا یک پابندی بود مادر پدر را گفت کی اولاتا را مو او خس ریزه مو بری کی یک سال اونجی میشنا واپس کی مایم باید 18 ساله نشنا چرا کی 18 ساله کی شدک بزو اختیار پیدا نه او کی اختیار پیدا کد بزوی گو کار دیگه منا یا دین خو بدلی منا یا ازدواجی حیثیت خو بدلی منا اگر شیرنخوری شده یا شیرنخوری خو میدانه اگر نیه قدیگو دختر دیگه یا قدیگو بچی دیگه د امریکا شیرنخوری نه از این خاطر مویناره از 18 سالگی شدو چی پیش کم پس میری که نه اختیار امزی قرار نداشته باشه اینالی توقن کی زوری چیزا مثلا یک بلوک کارا د 18 سالگی اختیار ادم پیدا ہوچه یک بلوک چیزای دیگه است کی بظاهر تو اختیار داری لیکن حق امزو اختیار نداری چرا تو وقت شعور نداری از برای خدا اگر شعور باشه ادم مشرف بھگوان مگا مور د غول مشا میشه بین کاسه شیر بین ده اونا بله سنا بله سرچ بله شانه مانش بال نشه اینه دل زی خوشه کی بھگوان مر خوش کده بله شانه ام بال شده نه اینالی ما ای گبار فقط به خاطر ازی گفتم که ای ازی خاطر ای در شعور وابستگی داره و ما هیچ غیر پابندی ما کیستم یگو کس دیگه کیه ٹرمپ کیه ای زردای که ای بگه توی نیچه دا خوش که نیچه دا خوش نکنه یا او با یگو کس رو بگه که یگو ملک رو بگه که حکومت شما خوب شنیه ما حکومت شما رو بدلینم شما عقل ندارین نمفهمین ما بلدشم خوب حکومت میرو بچه رضا شاه کی قبول داره شاه رضا شاه پهلوی نه اینا تمام چیه که یگو کس دیگه اختیارش نداره اینی نیست نگور گوش کن هیچ کس اختیار نداره که پسند خود کو بله دیگه تحمیل کنه یا پسند خود کو بله دیگه مسلط کنه نه هیچ کس هم اختیار نداره ما هم بالکل اختیار ندارم هر کس کی هر کارمونه خودن چی اختیار داره لیکن اینی رو باید آدم بفهمه که اختیار تعلق در شعور داره هر چی که سطح آگاهی بال مورا اختیار اون مقص کلو باید بال بورا اون مقص کلو حق انتخاب را هر انسان داشته باشه اگر د کم معلومات اگر د شعور کم اگر د بے شعوری اختیار تاویل کدی بزنمو هسته کی تباہی ہے یک موضوع دیگه دی روزا کلو داغ ہے کہ مردما درو پیسہ برے ایران جمعنا کشمیر هم درو جمعنا ایسی شندم کی واقع نبودم دا ادگاه بسیار جمعنا ٹک ٹوک کی خدا کو یک بلوک ویڈیو ها هم دا اعتراضات هم زیاد شده مردما کستا گرس رفته رہی ہے خاتونوں مگر تلاهای خود رو مبرا پڑتا ہونا ما یک چیز دیگر شمور مثال میدم نو زمان نواز شریف قرض اتارو ملک سوارو یک مہم چلید امون یہ خاتونوں پورا پنشن کو ریٹائر شده بود داد خاتون خودشم بسیار غریب بود از نوکری تیچر بود ریٹائر شده تقاعد شده نوکریش ختم شده بود وقت کو پورا کرده بود هم تقاعدی هم پنشن خود کی گرفته د مور داد نواز شریف قرض پاکستان رو بیده
مملکت رست کنه یک بلوک مارتیکو بابایگو یک بلوک آبایگو د پنجاب خو رواج بلې دختر خو تمام زندگی جهیز جمعنا به جهیز دختر رکسنا مورا یک بلوک ازا جهیزای دختر خو را قربان کد باز بره سیلاب باز بره سیلاب رو کدو چاندہ جم شد باز بلدے زلزلے کشمیر چاندہ جم شد باز بره بندای آو یک دنه چیف جسٹس پیسہ جم کد امینا کدم سے رسید کدم ام زنا رسید آیا قرض اتارو ملک سوارو کامیاب شد امو پیسہ کجا شد امور کی خورد آیا کس ہم نواز شریف پرسان تنست ای گپ بالکل حقیقت درہ کہ ہر کس ہر چیز را خوش درہ جان کو بلیش قربان ہونا ہر کس ہر چیز را خوش درہ ہر چیز کو بلیش قربان ہونا نجی ایت شک نہیں ہے لیکن آیا جذباتی شدو کار را پیش مبرا لقمان حکیم گا مود حسن خان اسکول کی تقریری مقابلہ میں کدی آغا ناصر یک محترم است از برادرای قنداری ریٹائر شد از یونیورسٹی ای بسیار کلو مشهور بود ای دا تقریر کو گفت کی لقمان حکیم مگا وقت کی عقل پرسان کدی توی گوغیت گم مشی تو کجا موری گوتولا ہر جائے کی جذبات ہمات ہر جائے کی احساسات ہمات ما ہر جائے کی شوق بسیار مضبوط ہمات ہر جائے کی نفرت قار ہمات ما غیب بشم خلاصہ ہر جائے کی جذبات بود اونجی عقل نیا دا جذبات خودم بسیار کلو غلطیار منا بس جنال مردم کشمیر خوز بسیار دیر پیسہ جم کدر ہے بزنی دا کوئٹہ مردم یاد کرتا ما فقط امیر شمو فکر کن نا امیر فکر کن آیا ایران مور وہ کس گفتہ کی بارے میں پیسہ جم کن وہ کس غریب ہے ایران تنگے ارمو سے گرفتہ ہزار کشتی چند ملین ڈالر مگلا از ہر کشتی چند لاکھ ڈالر مگلا دراؤ شما اندازہ کن آیا ایران دا یک دنم زو بریک بالی کی فوٹوای شما درو 50,000 مشا 40,000 مشا 1 لاکھ مشا 2 لاکھ مشا آیا ایران دمزو محتاج ہے ایگو مجتہید فتوا دادا امو مجتہید کی شما تقلید درین امو فتوا دادا کی بورین دیدگاہ تمام چیز کو پڑھتا کن خوب میں نے خانہ ہا جنگ شدہ دیگا خاتونو بغیر اجازت شوی خوردہ پڑھتا ہو کدا تلا روندہ خانہ قبل طلاق کم رسیدہ نا چرے ایک جذباتی سنی مو آیا ایران گفتہ کہ بھی پیسہ درمو میر سیامو ایگو کس اختیار دے دے بورو پیسہ جم کرنا یک میزائل کی ایران فائر منا 6 ملین ڈالر یک میزائل چی 6 ملین ڈالر شمور بخدا تمامی مریابات تمامی بروریر کہ مو تلاہائی خورم جم کدا تاول کنی اولیاء خورم سودا کنی گاڑی و لیپ ٹاپ و موبائلہ خم سودا کنی یک دنہ میزائل مو خریدا ایران دادا میں کنی تمام امزی پیسہ خودن موبائل دادشت اگر مور کس دادشت بیلا خیمہ بگری قرار بوری دادشت بشی ہر چیز سودا کدا منج رہی کنی آیا یک دنہ میزائل مشا آیا دا چندے مریاباد علمدار روڈ یا دا چندے مریاباد بروری یہ گو کس جنگ میں تھا نا یہ گو کشور 6 خرب ڈالر خالی عربات دا امریکار کی جنگ کرنا چقص دیگا ملکا دا چقص خوچ تیاری کرنا آیا مو شمو کجک دنہ گوشوارہ میں تھا نہیں کی ایران بلے پائی شستہ کنی یا ایران محتاج ازمو ہستا نہیں ہے نا امروز دا سوسائٹی انہوں شمو خبر دینے دوری شم کہ ما ہمیں غریبان آجورا منار تا قدر واسود از پیسی دوستا کومک منو امروز نیمی آزرا فیس خونت را ما حقیقت شماروں گا میں قصد کے ماں دادم خیال قدم کلو دادم آلی معلوم شکی نا بابا وہ خدمی نزی مردمی ناداریت کار نشده
ال کراچی کی بودم صدها تلفون مات کہ ما دال خدمت رفتم میں نقص پیسہ خاص دا فلانی جائے رفتم ما شناخت کارڈ ندارم کراچی برم مرکز پیسہ نہیں دیا مگر تا کلی دا وکیل وکیل نہ کدم موتر پیسہ نہیں آیا دوستا امینا ریش فکر کدا کہ ہم قوم از مدرو بے سواد مشامی اسکولائی فارسی کی بنچ تمام اولاتا دا خانے خشتا امینا درون پڑھ مایا علی بلیم زنا ایگو فکر کدے مو ایگو اسپیتال از خود خودرے برے غریبا دا کراچی میمنا چخص کلو اسپیتال فری تیار کدا یار بیخی اشتیار بھی دا کہ بائی نینی چیم شم مفت جور منی بائی نینی دل شم مفت آپریشن دی بائی نینی گردے شم مفت آپریشن دی بائی نینی زانوی نقلی مفت ملا گنی ٹکی دا زانوی شم مفت ملا گنی بائی نینی ہر چیز شمارو مفت آپریشن منی برزای خدا منی آیا مو ایگو مو حضرہ یہ گورت ششتے امی تر پلان تیار کدے کہ مو ایگو اسپیتال ندرے چقص آدم آیا کہ صرف از خاطری بے پیسگی مردہ کلان کلان آدم آ مردہ ما نامش نمی کرم آیا مو ایگو اسکول درے کی فری باشا آیا امی کسائی کی دا خانی خونانی ششت ندرہ ما دا درا ہمارا چقص بردم زنگ زدہ کہ مو بخدا نان ندرے مو بابای ندرے مو یتیمی کاروبارم نمی تنی مو خالی دختری دا خانہ مو نان ندرے آیا امینا حق ندرہ بلدیم زی ایگو روز مو پیسہ جم کرے افغانستان کی تمام زمینار درو قبضہ منا آیا مو ایگو روز پیسہ جم کرے کہ ایگو آخر رب کی توبور یک دو دن تفنگ بے خر کی دشمن امات امور رائش بگری از برای خدا شمو قدیلزی والا پیدے قصد بریک گوشواری خو بالی وہ ہم گوشوارا نہیں ہے بالی ہم رینگ نا قدم دو شمو میزائل بخن کی ایران قدم رکا جنگ کنا امی چیزار ایک فکر کنن کہ امی پیسہ دا کجام شا قرض اتارو ملک سوارو نواز شریف کورت پیسے بندہ کی جور مشد کلان کلان بندہ یاو پورے چیف جسٹس صاحب کورت یک بلو کی تر چاندہ جم شدہ دا میں پاکستان دا افغانستان امین جی یک بلوک چاندہ جم شدہ از کدم شیگو کار پیش رفتہ اب بورندگار کس کی جذباتی ہے بورا امیتابھ بچن علی امیتابھ بری بری شبورا تلائی خبلیش پڑتا ہو کرنے دیگا لیکن امیتابھ بچن بعض ہم قسمر دا دمی روزہ 50,000 آدم را قرضائی شاہ ادا کدا دختر شنی تریستا بود پیش ہمزنا کے امرار کی پیسہ دادت کہ بنا نہ گا یار یہ آدم بلیز مو احسان کدا دختر شدیس خورینی تر کدا استا بود اب قرضداریا شاہ ادا کدا دا منی رقم استا بود یعنی مو شمو اختیار درے آزادی درے خدا مور آزاد پیدا کدا با اختیار پیدا کدا لیکن قدرو قطعی شرط شعور ہے شرط آگاہی ہے شرط علم ہے شرط رسیدو ہے ما بازم از تمام شمو دوبارہ خواہش نم کہ ای طرف فکر نکن کہ ما رضا وکیل اخرق کلا یہ غیدم ادانا کدم یہ غیدم گفتن میتنم امی زبون دم در بخرا کہ امی گبرونا تصور نمیتنم فکر نمیتنم یہ غیدم ما نمکم ہر چیز ما خوش درم شمو خوش کن یہ غیدم ما نمکم عقیدہ ما درم شما مو قدر داشته باشین یہ غیدم ما نمکم کہ امو مجتہید ہے کہ ما خوش درم تم خوش داشته باشی اگر تو خوش نداری بس تو کافری نمکم با ما ہمیشہ مگم علیکو ما مطابق علم کو مطابق تجربے کو مطابق مقصد کی کتاب خواندم قد کلانا توبہ شدم ریڈیو شندوم از فیس بک شندوم از یوٹیوب شندوم از کلانا دا مختلف برنامه ها شندوم اونم زنا ایگو نتیجہ گیری کدام بقصد خدشم گم ضروری نہیں ہے کہ ما صحیح بگم بالکل ضروری نہیں ہے کہ ما صحیح بگم لیکن شمو دا مقابل چی دلیل بگن تاکہ ہمو کسا کی دا پروگرام ویڈیوائز مر گوش نہ امنام یاد بگرم ما خود مم یاد بگرم یا امیدوارم کہ قد جان جور قد سلامتی پروگرام را گوش کده باشین کراچی گرم بود کوئٹہ یخ هسته علم کی برنامه خود جور کدم مر یخ ده امیدوارم کہ دگه بای ما بالکل ناراض نشین خودلچم اختیار دارین ہر عقیدہ را پسند منین اختیار دارین ہر لیڈر را پسند منین اختیار دارین ہر سیاسی پارٹی را کی خوش دارین اختیار دارین سلامت باشین تمام شم جور باشین